أعزائي الطلبة، نستكمل وإياكم في المحاضرة الثانية من اللي هو تشابتر 8 أو الوحدة الثامنة في اللي هو مقرر أمن شبكات الحاسوب. كنا في المحاضرة السابقة ناقشنا بعض الخصائص الخاصة بالراندمنس أو شو هي الكاركترستكس اللي لازم تكون موجودة عندنا، في زي مثلا البريدكتابيليتي should be uniformity scalability consistency randomness unpredictable ايش الكاركترستكس اوف سيد فاليو. كل الكلام هذا احنا شفنا ايش الفرق ما بين الترو راندوم نمبر جنريتور والبسيدو راندوم نمبر جنريتور والبسيدو راندوم فانكشنز. ننتقل الان الى الالجوريثم ديزاين. Algorithms for all algorithms fall into two categories purpose built algorithms. لايش الخوارزمية هذه تم تصميمها اوكي والخوارزمية algorithms based on existing cryptographic algorithms. يبقى algorithms fall into two categories purpose built algorithms, algorithms designed specifically and slowly for the purpose of generating pseudo random bit streams. هي خلص صممت لانها تنتج لي pseudo random numbers bit streams. والالجوريثمز اخرى based on existing cryptographic algorithms. طبعا هذه have the effect of randomizing input data. Three broad categories of cryptographic algorithms are commonly used to create pseudo random number generators, سواء كانت symmetric block ciphers أو asymmetric ciphers, hash functions and message authentication codes أو اللي هي HMAC. بنرجع لها في أغلب اوكي. احد الأمثلة المشهورة في pseudo random number generator اللي هو linear congruential generator. An algorithm first proposed by Lemmer that is parameterized with four numbers. عندنا الـ M اللي هي المودولا، الـ A المالتيبلاير، والـ C الانكريمنت فاليو، والـ X نود أو اللي هي عبارة عن السيد أو الـ starting value. It's very simple generator. It's considered as a pseudo random number generator, but it's not suitable for cryptographic purposes because its period is very short in correspondence comparable to other pseudo random number generator, for example like RC4. يبقى طبعا الام هذه الام should be greater than zero. الـ A multiplier it's enclosed between 0 and M. الـ C اللي هي الـ increment value برضو أكبر من أو يساوي صفر أقل من الـ M. ليش الواحد ممكن يقول طب لو كانت أكبر، يعني حتى لو كانت أكبر ما أنت في الأخير هتعمل موديلا على الـ M، بل أنت اللي حتضيفه فقط اللي هو حتصير heavy in the commutations. Starting value اللي هي الـ X node برضو أقل من الأم لأنه كله إحنا بنرجع في الأخير بنعمل موديل الأم. The sequence of random numbers اللي هي Xn is obtained via the following iterative equation اللي هي Xn plus 1 حتساوي A في Xn plus C موديل الأم. If M واللي هو الـ A والـ C and X node are integers, then this technique will produce a sequence of integers with each integer in the range 0 less than or equal xn less than اللي هو الام. اوكي يبقى اختيارنا لل A والC والام is critical in developing a good random number generator. طبعا اللي هي congruential generator انا بفترض انكم درستوه في simulation. I'm not going to repeat the much details about it. Plum Blue, Plum Plum Shop اللي هو PPS
has perhaps the strongest public proof of its cryptographic strength of any purpose-built algorithms referred to as cryptographical secure pseudorandom bit generator. Okay. اللي هو CSPRBG Cryptographic Secure Pseudorandom Bit Generator is defined as one that passes the next bit test if there is not a polynomial time that an input that on input of the first key bits of an output sequence can predict the k plus 1 bits with a probability significantly greater than 1 over 2 لو ما فيش عندي زمن اللي هو as a polynomial time اللي هو يعمل لي bounding للكلام هذا it's considered as secure. The security of plum SHA-B or double BS is based on the difficulty of factoring اللي هو الان that is given and we need to determine its two prime factors b and q. بكل بساطة شديدة جدا البلام بلام شاب بلوك الجوريثم هاي initialize with seed value s generate اللي هو ال x square مودولا الان يبقى آيات موجودة وهنا بياخدها إلى next time. Next time select least significant bit. إحنا كل اللي بنختاره من ال x square موديل الآن اللي هو ال least significant bit اللي هي أول bit في الأوردر اللي موجود عندنا سواء كانت صفر أو واحد. يعني لو إحنا جينا هان هيات الـ i بتساوي 0 1 2 iterations لعند الـ 20 في كل مرة كان هاي الـ x 0 كانت موجودة عنده أو الـ x بتبعته هيات الـ bi اللي هو اللي موجودة طبعا كل مرة بعملها اللي هو السكوير مودولا اللي هو الآن أو آسف اللي هو هذه الـ x value اللي كانت بنعملها generation وكل مرة بياخد اللي هو least significant bit طبعا في الفردي زي ما احنا شايفين اللي هو least significant bit دائما بتساوي ايش واحد خمسة اللي هو واحد هنا واحد هاي واحد الزوجة هتكون ايش least significant bit صفر بكل بساطة شديدة كيف ممكن احنا نعرف القيمة. اوكي pseudo random number generator using block cipher modes of operation two approaches that use a block cipher to build a pseudo-random number generator have gained widespread acceptance اللي هو الكاونتر مود درسنا الكلام هذا شفناه بالإضافة للأوتبوت فيدباك مود هذه المودس اللي احنا كنا شفناها ممكن تساعدنا في اللي هو استخدام من البسيدو راندوم نمبر جنريتور باستخدام البلوك سايفرز الجوريثم للسي تي ار مود ريكومندد باي اللي هو ان اي اس تي اس بي 890 الانسي ستاندرد اكس 82 الار اف سي اللي هو 4086 لو اف بي ريكومندد ان اكس 9.82 اند ار اف سي 4000 واللي هو 86 طبعا يعني كلنا بنعرف ايش اللي هو الكاونتر مود هيات الواحد مثلا هذيك كاونتر انيشال فاليو انكريمنت هاي الفي اللي موجوده عندنا يعني اكس اورد مع اسف اكس اورد ممكن مع اللي هو الفي او انكريمنت للفاليو عندنا انكريبت مع استخدامنا للكي كاونتر مود التقليديه العاديه اللهم في عندي انبوت فاليو كانت موجوده عندي وبعديك بيبدأ يعمل لي على اللي هو طبعا هن الانكريمنت للكاونتر وبعديك بيبدأ يعمل لي انكريبشن للي هو الكاونتر عشان يعطيني البسيدو راندوم بيتس اللي موجودة عندنا الاو اف بي برضو بنفس الطريقة الاستخدام. Okay, example results of pseudo-random number generator using OFP. طبعا
زي ما احنا شايفين fraction of one bits واللي هو fraction of bits that match with the preceding block. هم بقول لي first block first column is the output blocks 1024 bit موجودة عندنا. second column fraction of one bits in each مقسم اللي هو 128 bit لكل 128 قديش نسبة اللي هو الواحد موجودة فيها. third column fraction of bits that match between the adjacent blocks اللي هو 128 الأولى ومع 128 الثانية، 128 الثانية مع 128 الثالثة، وهكذا قديش الادجيسنت اللي هو نيبرز المتجاورين. if this number differs substantially from 0.5 that suggests a correlation between blocks which could be a security weaknesses. لو اللي هو يعني بعيد كتير عن اللي هو النص معناته في عندنا correlation وبالتالي هيكون في weakness. لكن لو كان لا، كل ما كنت اقرب للصفر كل مكان أفضل، في هذه الحالة بيكون فيش عندي correlation. باستخدام الكاونتر مود نفس الشيء اللي هو أوكي. يبقى الكاونتر مود deterministic random bit generator DRBG pseudo random number generator defined in NIST SP 890 based on the counter mode of operation is widely implemented and is part of the hardware random number generator implemented on all recent Intel processor chips. يبقى هو مستخدم على نطاق واسع وبالذات في الهاردوير في الانتل. DRBG assumes that an entropy source is available to provide random bits. بعتبر انه يعني في عندي entropy source متاح علشان احنا نعمل اللي هو نعمل generation او يعطينا الراندوم bits. entropy is an information theoretic concept that measures unpredictability or randomness. طبعا ممكن يتم استخدام اللي هو بعض الانكريبشن algorithms زي اللي هو this او triple this with three keys or AES with key size either 128, 192 or 256 bits مع اللي هو الكاونتر مودز. طبعا التيبل اللي موجود عندنا بوضح لنا ايش البارامتر اللي ممكن يتم استخدامها مع الدي ار بي جي اللي هو تريبل ديسك. قديش الاوتبوت لينث، الكي لينث، السيد لينث، الفاليو، الريسيد انترفال، ايش الانترفال تبعتنا هذه كلها. طبعا الاوتبوت بلوك لينث اللي هي الاوت لينث، اوكي لينث اوف ذا اوتبوت بلوك اوف ذا انكريبشن الجوريثم، الكي لينث طول المفتاح، السيد لينث اللي هي السيد لينث، ذا سيد از ستارتنج اوف بيتس او سوري ذا سيد از سترينج اوف بيتس ذات از يوزد از انبوت تو دي ار بي جي ميكانيزم اللي بيتم ذا سيد ويل ديترماين ا بورشن اوف ذا انترنال ستيت of the DRBG and its entropy must be sufficient to support the security length of the DRBG. seed length بتساوي ال out length plus اللي هو ال key length. لو احنا جمعنا هنلاقي الكلام هذا. اوكي reseed interval اللي هو length of the encryption key. it is the maximum number of output blocks generated before updating the algorithm with a new seed value. قديش ممكن يكون عدد البلوكس اللي صار لها generation لعند لما احنا نرجع نعطيه seed new seed value. طبعا هنا البلوك اللي موجود عندنا للكاونتر مود والفانكشنز تبعته بنفس الصيغ اللي كنا احنا استخدمناها او استفدنا منها في السابق. الستريم سايفر، الستريم سايفر اللي موجود عندنا برضو بنفس الكيفية. يعني هنا الفيجرز هذه احنا اصبحنا متعودين عليها، بلين تكست بي اي اللي هو السايفر تكست سي اي كي ستريم زد اي. طبعا جينيريك ستراكشر اوف ا تيبيكال ستريم
صايفر عشان يعمل بروديوسنج ل اللي هو البايت هذه، عشان بعد هيك احنا نستخدمها في عمليه اكس اورينج مع البلين تكست عشان تعطيني الصايفر تكست. الصايفر تكست نفس الستريم صايفر، راح اعمل لي جنريشن لمين للبايت هذه، عملنا اكس اورينج مع الصايفر تكست عشان يعطيني مين البلين تكست. طبعا هنا مجموعه من الكومبوننت اللي موجود الفانكشن، ممكن سواء الاف الجي السيجما اي، وعندي اللي هو الكي مع الاي في، هذه كبلاك بوكس موجوده عندنا. اوكي، الستريم سايفرز زي ما احنا شايفين اللي احنا شفناه قبل بشوي، هو نفس الشيء اللي هو هيئه الكي مع البسيدو راندوم نمبر جنريتور او راندوم بايت جنريتور از بلاك بوكس. ممكن هذه يتم استخدامها انه هذه وكانها عباره عن الكي اللي بنعمل اكس اور مع مين، مع البلين تكست. يعني هذا الفيجر من اولد اديشن لستالينج، من على ما اعتقد اللي هو الطبعه السادسه او السابعه، بنفس الكيفيه اللي موجوده عندنا عشان نعمل ديكريبشن. ستريم سايفر ديزاين كونسيدريشنز، لازم يكون في له مجموعه من المعايير او الاشياء اللي ناخذها بعين الاعتبار، مثلا انكريبشن سيكونس should have large period، الكي ستريم should approximate the properties of true random number stream as close as possible، لازم يكون يعني في محقق البروبرتيز الخاصه ب ال true random. الكي لينث of at least 128 bits is desirable، 128 بت يكون موجود عندنا. With a properly designed pseudo random number generator stream cipher can be as secure as a block cipher of comparable key length. لو اللي هو تم اخذ بعين الاعتبار المعايير هذه، من الممكن نيجي نقول والله الستريم سايفر اللي بيعتمد على اللي هو البسيدو راندوم نمبر جنريتور ممكن يكون بالقوه بتبعت ايه، بتبعت اللي هو البلوك سايفر انكريبشن الجوريثمز. يبقى هنا عندنا انكريبشن سيكونس شود هاف لارج بيريود، ابسيدو راندوم نمبر جنريتور يوزز ا فانكشن ذات برودوس ديترمينستيك ستريم اوف بيتس ذات ايفينشولي ريبيتس، the longer the period of repeat the more difficult it will be to do cryptanalysis. كل ما كبرت اللي هو sequence كل ما كان صعب يصير في اللي هو نوع من cryptanalysis. There should be an approximately equal number of 8 and so on. There should be approximately an approximately equal number of ones and zeros. آسف، لازم يكون عدد الأصفار واللي هو الواحد في الكي ستريم طبعا في الكي متساوي تقريبا. If the key stream is treated as a stream of bytes then all the 256 possible byte values should appear approximately equally often. يكون في balance في التوزيع لل 0 وال 1. The output of pseudo random numbers generator is conditioned on the value of the input key. طبعا هذا بيعتمد على اللي هو القيمة بتبعت المفتاح. The same consideration that apply to block ciphers are valid. طبعا هذا الكلام برضو نفسه كنا احنا بناخده بعين الاعتبار في block ciphers. A potential advantage is that a stream cipher that do not use block ciphers as building a block are typical faster and use far less code than block ciphers. طبعا أسرع من block ciphers. The advantage تبعتها it's not too much complicated، يعني اعتبارات كتير موجودة، very simple. الكلام هذا حنشوفه إن شاء الله تعالى في المحاضرة القادمة لما نتكلم على RC4 واللي هي as a pseudo random number generator which is used as a stream cipher. بكفي لهنا اليوم إن شاء الرحمن.